Subhaneke la ilme lena illa ma allamtena inneke entel alimul hakim. Em giştine Süre-i En'am ayeta 19'da. Halk-ı alemi vahad bece. Kul eyyü şeyin ekberu şehadeten. Şahit olarak ev çıtışta daha mastır. Yani lesser peygamber ihtiyamın. En çıtırmazın çiye. Lesser peygamber ihtiyam kuda. En çıtırmazın çiye. Tekrar icat ve katış var abice. Kulillahu şehidun beyni ve beynikum. Bece kuda şahit edin abeyna minu ve da kuyas peygamberi. Ve uhiye. Lebi. Kul Allahu eyyü şeyin huve yani ev evikü cihet şadeyi ve en mazın Allah'a. Allah'a. Ev şahid edin abeyna minu ve da. Emin beyni. Emin şerhi da becin ana inşallah. Ve uhiye ileyye hadel Kur'an ve hatiye ve hikirin ve Kur'an-ı ban mı va? Li unzirakum bihi. Jibu ez ve pebe tırsinim. O ve men belaga. Ev kesikü jira tebliğ. Dice. Yani ev evet ve Kur'an'ı bigije le pay vaji ku veren ve ka ana em a ez ev Kur'an hatiye ve hikiren jibuna ku ez ve tersine o evet ku ev Kur'an bigije ki nesle le pay ve veren yani hatta kıyameti ki de böyle olur. E innekum la teşhedun en ma Allah aliyeten ukhra. Kayu şadeyirdin ku de gel Kuda hinki ilah ediş yani. Kul la eşhedun. Ve bece ez bu şadeyi nadın. Bu kudara başka ilahatın ez kabul nakum ve naz nakum. Kul innema ve ilahun vahid. Anca kuda ilah ekibi teneye teke. Ve inneni beri'ü mimma tuşrikune. O ez juvani kuhun şirikaş kudera çetken juvan pute ve ez berime. Me gotbu eyyü şeyin ekberu. Ev çitişte. İcad ve kulillahu. Yani ev şey'i ekber kud ve şahit ev kudaya de bir da bi şey'i ev şey'i mazın kudaya. A demek ki ta'bir bi kudaya jber kuda va bi ne gotiye mesela kul eyyü şey kul eyyü şehidin ekberu şehadeten ne gotiye gotiye eyyü şey'in demek ki kuda kiriye şey. Aşağı kuş kudara şey'i te gotin aslında cehm he ev mazını cehmiyan. Cehenn binu nizam çike. Ewi gotiye kuş kudara şey nayi gotin. Gotine çima nayi gotin? Gotiye çika tişteki hebe kelime ki hebe ku dilaleti ser vasfe kemali bike a ewj kuda tkarir cerabeji ama şey tişki usad şey edatı ne? Ka kuda şey e. Şey yani herhangi bir vasfe kemaliyete kut edatı ne ye? Je kudara şey nayi gotin. Ayrıca karşı bir yan mu'tezili derketine o karşı bir ehl-i sünnet derketine kuş kudara şey teygotun vay bu ayet ve hadise müsbete Yüşem illa şeyen la keleşya. Meli Yüşem illa şeyen la keleşya. Tamam izah emin vejen şey çiye şey e'emmül ammi je en ammi je amtire. Şey amme yani var abiku ammen ana ammi wana şey ha çimaji li vuku'ihi ala kulli ma yasihu en yu'lama ve yukhbar an ama çitteşteki kutu karbi sahibe vere zanine vere ihbar kirin jiber ve o şey indi yani alema gaybeşte kebere Kuda u melaiketu o işte gaybana işte emberi, işte ve dünya işte emberi, çıkart işte ki ku sahih ve vere zanine mehal be ama şimdi ben bırak fe yekalu bak alel kadimi işte ki kadim, kadim yani ku ku soruca ve itine vel cürmi o işte ki ku cüsevi hey fada u şifatı ve böyle şey vel cürmi. İcad etse mahsusat avant işte em dibinin u deste kuddini u vel aradi şamil ise ev cevher u arad cürüm işte o cevher u arad ci veti renga vel muhali tişteki ku ne mümkün ebi be beni evvel tişteki ne mümkün ebi be ha demek ki evi kun ne mümkün ebi be a ev tişt cirat ekotin ajvur aşt ekotin
والمستقيم وتشتكي كو يعني دبكو ببرجي صحيح يعني جبانا تبراتي قوتن شيء ولذلك جبوي خاطر بيا صح ان يقال خاطر بيا دي مجبوك هل شيء عام عماية يعني خاطر بيا في تشتكي انا مكوه صح ان يقال في الله عز وجل شيء خدا جيتي قوتن شيء جرى اما لا كل اشياء ابيات تشا نزيك التعبيرا سلفي ادب قدمي دست خدايا ما نه وقت دست امي شعب خدايا نه وقت شعب امي تشا بالي و تفسير دا خدا ني شيء كي ما نه وقت اشياء كانك قلت سانكي تدبيجي معلوم لا كسائل المعلومات انت معلومه كي نه وقت معلومات أبي أي شيء معلوم لا وكي معلومات شيء كي وكي أشياء نينا أما ولا يصح تبي جسم لا كالأجسامي أو يلحق الخضرة جسم لا كالأجسامي تسان قريب نقاري أما جسم لا كالأشياء معلوم لا كالمعلومات تقريب ملي وأراد أي شيء أي شهيد أكبر شهادة هذا ماكي شيء دويدة معنى شهيدة أو شهيدة كده أن مظنه شهادته ده ان مظنه فوضع الشيء ان مقام الشيء ان مظن تشته بله شيئا دانيا جي شهيدني شما جي لي يبالغ بالتعميم جبكو عام تي زيدت بكبري عندي قلت بالشهيد افاده ده بشيء افاده تش كي شيء عام تر الشهيد وغير تمام قل الله شهيد بيني وبينك بيج خدا شاهدنا بينا من ويا يحتمل أن يكون تمام الجواب عند قولي قل الله الجواب أوه لو هذا تمام بمعنى الله أكبر تمام الجواب عند قولي قل الله لو هذا تمام ده يعني قل أي شيء شهادة الله هو الله قل أي شيء أكبر شهادة قل الله قل الله أطول ماذا بيجي دبك بقدر قل الله يعني يلز الله بيجي بمعنى يعني الله أكبر شهادة ثم يبتدي شهيد بيني وبينكم أو شاقي شهيد دبك خبر في متك معزوف راه بينكم جملة كي مبتدا استنافية تمام أو شغلة ده بقى خبر جمهور مبتدا كي معزوف راه وهو الشهيد بيني وبينك هو الشهيد بيني وبينك تمام خش ده بقى وصل ده معنا وصل صلحة وأن يكون الله شهيد بيني وبينكم هو الجواب أو صلحة شو ما نورمال وصل معناك وأن يكون الله شهيد بيني وبينكم هو الجواب هذا بكو إيش أو تبزع الجواب شو ما جي شهادة جوابه وشي الله شهيد بيني وبينكم لدلالتي على أن الله عز وجل إذا كان هو الشهيد بينه وبينهم دلالتك أجر خداي تعالى بل أن الله عز وجل إذا كان قد تن شهيد له هو الشهيد بينه وبينهم خدای تعالى بشهادنا بينه وندا فاكبر شهاد فاكبر شيء شهاده شهيد له ان ما ظنت اشتا جيت شهادت با او قد به شهيد جي پیغمبر ارسان كو خدای ان اكبر اشتا جيت شهادت با او قد به شهيد جرا بله ومن بلغ دريت وليدا او شهيد بيني وبينكم جواب اي شيء اكبر شهادة جواب اي شيء اكبر شهادة الله شهيد بيني خدا شهادنا بين ماني بيتي خدا شهادة ان شهادة يا مزن اخدي ان تشتي مزن جيات شهادة با او دبش او شهيد يا جماعه ان تشتي مظن جيت شهادة با او شهيد اجمع او ده شهيد پیغمبر يعني بله ومن بلغه او عطفا على ضمير المخاطبين من اهل مكة اين انذركم به از قرآن بي قرآن بطر سينم و
وأنزل كل من بلغه القرآن من العرب والعجمي جوي أزبتر سينم لالي وبذي قرآني كجهاتي ناصر كرم بالمبا وأزبتر سينم بذي قرآني كل وان كسك أب قرآن تبليغ دكا جوان راتي آتي تبليغ كرم جوان راجع عرب وعجم تبا قرآني جيشتيا وان اه مالي هكذا أنا و قرآن کی نازل سر حضرت محمد بن یه دنیا تزدانه آه اما تبلیغ قرآن شهر کرده او چاقه پیغمبر صلی اللہ تبا ده ترسینه ببی قرآن ایش عذاب خدا وخیل من الثقلین من بلغ من الثقلین لو دره یعنی جن و انسا نا تبا از ده ترسانه وقيل من بلغه الى يوم القيامه القران حتى رجع قيامه بيجي كي خدا جوي راني شان ديال پیغمبر بيجي ترسينه وعن سعيد بن جبير من بلغه كيف پیغمبر صلى الله عليه وسلم ببينه شمكي شما شمكي پیغمبر عليه الصلاه والسلام خبردان او تبلیغ او قران بو شي قران به یک قرآن ببینه جهفان بکه تبلیغ پیغمبر علیه صلات و سلام چیه خودی چی گوتیه چه ملکیه وکی که پیغمبر دبینه و پیغمبر جراد بیجه اینی ببینه راسته وعن سعید بن جبیر من بلغه القرآن فکأنما راه محمد اماش خود فیجهت عجلت کیم او کسی که قرآن جراد به تبلیغ کرن سانکی پیغمبر علیه السلام دیتیه او يعني اوجي او كويت يعني او دعوه و... لبي وعن ابن جبير بيجا وعن سعيد بن جبير من بلغه القران فكانما راى محمد صلى الله عليه وسلم قران جي كيرا بتا بلي كرن سانكي و پیغمبر دي تيار السلام او مكلفه ب هيش نبي قران جي رابط تبقى من بلغه هو گشبوی مزی القرآن قرآن گشبوی قرآن گشبوی سانکی وی پیغمبر دیتین ایلی قرآن پیغمبره یعنی اوجی مکلفه به تبلیغه یعنی به اوکا قرآنه یعنی تشتی که قرآن داتیه گوتن اوجی مکدبه مکلف به یعنی قرآن پیغمبره علیه سات بله کلمه بویه اینکم لتشهدونه أبي تقرير لهم مع إنكار واستبعاد يعني قيم شاذية ددن يعني سانك ددن أو من شوا ددن جرى إنكار بك يعني بيتشتي بسروا إنكار دك أجوان دور ديره يعني ون جرى بيتشتي قبول لكن إذا من شاذية ددن بيتشتي أينكم لا تشهدون من شاذية ددن ببيا شاذية خدرة إلهنا وشاذية بيا ددن جتني أكون ملكون بدنجي قل لا أشهد شهادت بکن اوه شهاده یک اون شهاده یه دن از شهاده یه نادم بین بله الَّذِينَ آتَيْنَاهُمِ الْكِتَابَ يَعْرِفُونَهُ كَمَا يَعْرِفُونَ اَبْنَائِهُمْ او اهل کتابا جوانا کتاب آتیه دان پیغمبر ناز دکن شواکو زاروه خو ناز دکن الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ فَهُمْ لَا يُؤْمِنُونَ شبا اوان دبا گزاریه وان دامت پیغمبر دات الذين خسروا انفسهم اوان كسكوا النفس اوان خساره كرنا بنفس قرى فهم لا يؤمنون او ايمان بيناين يعني وان ابيكو ايمان بالقران ناين اوان نفس اخو كريه خساره او ايمان بالقران ناين ومن اظلم تو معناك يخشتر ايكو نفس اخو زرار كرنا يعني نفس اخو كرنا جهنمي يا سلام من مقوقي نفسه وان بخذ زرار كريه وصانينا مفعول كمفعول جرا خسروا انفسهم خسروا نفسه خذ زرار كريه نفسه بفوتك او فلانا ايمان ناني اللي ما بلش خد الباسك ما جو او كسك او كسك جنادك او نفسه خد كي خساره اه مالي ومن اظلم ممن افترى على الله كذبا کی ظالم تره جوی کسی که افترا بکه به ورال سر خدا او کذب بی آیاته و یا خود تا
تكذيب آية خدا بك إنه لا يفلح الظالمون محقق خدا تعالى إنسان ظالم فلح ناك ونب بشري من إنه حال أذا لا يفلح الظالم خلاص نك خدا حاشا ما خلاص من إنسان ظالم إفلح ناك من ثم من ثم قوله قل لا أشهد قل إنما هو إله واحد وإنني بريء ما تشركون أبيا بجا إشارية نادم بجا تو إله إلا إله كبتني أز بريمة جبان مش فان شريك كون شيء ذكين أبيا أمر للرسول صلى الله عليه وسلم اللي عرض عنه أمر في كاش بيغمبر رات بيت بري خشوان فتين دب جوان بردة دب جوان بردة بلا بجح منها والتبريء من شركهم دبي خش الشرك واجب بريك والتبتل إلى الله تعالى عبادة ببار خدا وعبادة خدا بك لأن ذلك سنة أبيه إبراهيم عليه السلام أبي سنة پیغمبر عليه السلام سنة بابا إبراهيم عليه السلام فإنه بعدما أنزل وبالغ فيه بشتكو پیغمبر عليه السلام وانترسان ده لما؟ كامل كتابة بجي لبي لأن ذلك سنة أبي إبراهيم أب سنة بالما إبراهيم هو ويجي عينش قوم خورا قوتية قوتية بشتي قوتني قوتية قوشوا بيديك فإنه بعدما أنزل وبالغ فيه بشتي وان ترسان ده ووصى مبالغة يعني عاشري وان پر زيدة ترسان شكنا غينا ويا تيبيا اريد شكتان تغني طيبية كشافنا نا يا طبي تو نا يانشي ايش دا عارة مساكنا الذين اعطينا من الكتابة يطلق يدي ها تمام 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 ولا خبرتها تمام تمام صلى عقب حلالك الذين اعطيناهم الكتابة أبي كتاب جوار هاتي إذن يعني اليهود والنصارى يهودي وغرسيان يعرفون رسول الله مدايوان الكتاب كتاب مدايوان يعني يهودي وغرسيان أبنا كينة يعني جهو أوفلنا يعرفون رسول الله أو الناس تكر پیغمبر صلى الله عليه وسلم بحليته بشكل أو بأوكي خود يعني بالشكل او سمايه ونعته او بوصفه الثابت في الكتابين او وصف بيان السلام يكون ثابتا دهر دو كتابه التوراة والانجيل ده مع اناز ذكرجي معرفه خالصه بناس كرنك خالص بله سيدا هي حليه الشيء حليه شوش شتك تخيك تخمشت كمال حليه طبيعتي خو باخلاقي خو فلاني خو او هاي خو رؤيته خو اجا نعت شيه صفات البيغمبر عليه الصلاه والسلام اوصافي حليه ما تقول بلكي شكلي وياه يعني ابي اجا دربا وصفات جي اجا ابي اخلاقيه ملي كما يعرفون ابنائهم أولاكي كزارو يخو ناسكن بحلاهم ونعوتهم بحلي يخو و بنعته شو يعني او جلي كلوانا بجلي وانا بالشكلو و سيما يخو و بوصف يخو لا يخفون عليهم نخفي لسروان ولا يلتبسون بغيرهم و اوان دكشناكن شبهناك بخيري خو التباسا وان بخيري وان شناك وهذا استشهاد لأهل مكة بمعرفة أهل الكتاب به أبيا استشهاد لأهل مكة أبيا دليل كيش أهل مكة رأي بمعرفة أهل الكتاب كو بناس كرنا أهل الكتاب به كو پیغمبر ناس كو بصحة نبوته و بصحة پیغمبر تيا پیغمبر يعني چه ده به استشهاد جوان را؟ يعني چه بني؟ اوان دوگو كي ما يا محمد ما تا پرسيه يهودي و خرسيانا صفاتي ده
de peygamberi değil cemam tüneye. Yani ya demek ki adı gotuna Allah-u Teala delile küçü delile delile küçü bu ehli Mekke'ye bu ehli kitap peygamber nazikin zanı ki peygamber yok. Daravad. Bəli. Yani istişareci bu ehli Mekke'ye de aleyhi Yahudi Hristiyanı. Bəli. Sümme kâle dıpayda halkı âleme gu ellezîne khasîru enfisehüm min el müşrikine ve min ehli kitabı el cahideyni. Evan kese ki nefsa hu kirine khasare je müşrika oj ehli kitaba evan her diyecek ki inkar deken peygamberi ta peygamber sallam fehüm la yu'minu nebihi ev iman evi peygamber aleyhisselam la yu'minu. İlk iman evi peygamber la yu'minu zarar etkin evul. Cema'u beyni emreynin mütenakideyn. Bana cema'u dikin dina beyni de emrek ve zıddın cevra. Fekezebu alallahi ev tekzibi dikin lisar kuda ma la hüccete aleyh. Ku delili juvara lisari tine. İnkar dikin de ben döne peygamberi aviye delili ki juvara tine. Ve kezebu lisa tekzibi dikin bima sebete bil hücceti el beyineti vel burhan sa'in. O tekzibi dikin مالكي كو پیغمبر تي پیغمبر سلام کو ثبت بالحجتي بدليل ثابت بي قران وتورات البرهان البينه الصحيح بالحجه البينه حجتك واشقه والبرهان الصحيح دليلك الصحيحه يعني اج الطرف اهل كتاب على كتاب وقران شيء تورات وانجيل واندا التورات وانجيل واندا صحيحه كو ابي پیغمبر خداه دبيك جمع بين أمرين متناقضين أو أن أمر متناقض. كذب على الله أجيب الخديكرنا ما لا حجة على تشتك إن الدليل ويتنك ضروا كرنا. وكذب بما ثبت به الحجة تشتك الدليل ثابت بيه بيب ويجي ضروا كرنا ويجي تواصلنا قلنا. ضروا مش أدبلي حيث قالوا لو شاء الله ما أشركنا ولا أبونا. ملي. خدا امر مکریه سکریه ما چیکریه او خدا امر مکریه آیا بالا دلیله ابیا دلیله کو او کنینه نه صح ده یعنی چو عده تجهر ادم زت اطوی بجن ده دا تأتي جمع وتقسيم وتسير فالجمع جمع جمع بين امرين متناقضين دو امرين متناقض يعني كتب Yani gel ki de bizim Khode emri mi kiriye? O de ben eğer Khode hizmi kiram ben ne dikirin? O demek ki o cad ne kaç ciddik? Yani mesela tekziba delil edikin ne olsa tekziba nisar Khoda dikin o delil juan attine o tekziba تكذيب حجتك مثبتة يعني أو دليل آتشق قاطية تثبيت كرن أو إنكار وجود كرن مالي حيث قالوا شكي واندقو لو شاء الله ما أشركنا ولا آباؤنا دقو أجر خدا بقصة ما شريكا چينت كرن أو باو كالمة شينت كرن سورة إنعام وأوادكو والله أمرنا بيا خدا أمر مكر يبي وقالوا الملائكة بنات الله أمانة تب وهؤلاء شفعاؤنا عند الله أمانة شفاعة شيء من الباب خدا دحق بوتا لدغوتن ونسبوا إليه تعريم البحائل والسبائب ونسبة كرن ببال فان بوتا حرام كرنا بحيرا وأبا صائبا كما بالي درمس أنهم نشبوا إلى الله سبحانه وما لم ينزل به سلطانا فصدقوه وعزلوا عن الله ما كان منسوبا إليه من القرآن
Bəli. Şik Qudret Teala bir delil nazil ne ki de mesela et şirikin filan beyvanın diye kabul kirine o kişi mensubi bal kodi ve nüzula Kur'an-ı Şandına peygambere ediyeci inkar kirin. İnkar kirin. Meli. Teraf anada. Meli. Hem de bastı mı? Bereket. Cema'u beyni evreni mütenakideni. Yani dici gida. Dibin eğer kodlara hakbikina meşrika çeynet ki الشريك بود شتيعي منا جيكي دا وهاد من ودجيكي دا إنكار القرآن جم محمد رانازل محمد بيغمبر إنكار تمام سيدا عندي ما يقوى أموال أو الصعيفة در باسك ما يقوى يعني ها ولا الصعيفة دني وذهبوا فكذبوا القرآن والمعجزات وذهبوا يعني او ذهابا فكريا يعني غرشاقو بلي كرن وفكذبوا القران والمعجزات ابانا تكذيب القران واما معجزات تذكرن وسموها سحرا ناف في القران يعني سحر ولم يؤمنوا بالرسول وايمان البيغمبر عليه السلام ناني وسموها معجزات تسمية كرن سحرا. يعني قوتنا أبان تشتكوا بمعجزة سلسة الشيطان قوت وانا سحرا. بلى. ويوم نحشرهم ثم نقول للذين أشركوا. روجك أمان جمع بكن أمان طبع جمع بكن ثم نقول للذين أشركوا أما بيدا أبي مشتقابين أين شركاؤكم الذين تزعمون أم دوام بكن نفسا مگو ام دوام دکن دوام که دوام تمام این شرکاوکم الذین کنم تزعمونه کانه وان شریکی کوه ادعا دکر و ادگو وانا شریکی خدا نه کاول کنه سمه لم تکن فتنتهم او ناب فتنه وان الا ان قالوا والله ربنا ما کنا مشرک فتنه وان او چا غیر اثبت که دبی خدای ربی ما والله ربنا ام صون دخل بخدا كو ربي ما ما كنا مشركين ام ندمو نج مشركا ام صون دخل بخدا كو ربي ما ام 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 ما ام نبو نج مشركا ما مشركاش خدا را شي نكري انظر كيف كذبوا على انفسهم بنرى ابانا شوا تكذيبا لسن نفسا خدكن يعني او بخو راد من انكار نفسا خود كن وضل عنهم ما كانوا يفترون وضل عنهم او يعني عنهم عن انفسهم نفسا خود برنا ضلالتي ما كانوا يفترون بسبب بيبان افترايك وكرنا وصينا ده يوم نحشرهم جميعا رجك خد التعالى دبك يا تمام ميدان اهل كفر ام طب كن ثم نقول للذين اشركوا ام جوانكم مشرك جوان بين اين الشركاء فوتي والكن الذين تزعمون او فوتي ودر ودر مذكر كن فتنتهم فتنة مصيبة ونين الى ان قالوا والله ربنا ما كنا فتنة وانيلة إلى ذي قوتنا بما شنكا تشينك يا إيكارا قوتنا إيكارا شنكا لكن انظر كيف كذبوا على أنفسهم جاركي الدنيا يذكر وجاركي الويدة جوان برسن دمي تشتي منك بيه وضط ما كانوا أو تشتيك افتراء ذكر جوان هم ضاطبا كرت ما وضل عنهم ما كانوا يفترون شو يعني يعني او افتراءات جوا يعني بري واكرنا ضد بما نكري او كريني واني بري الدنيا جوان هون دات بها يعني كيف كنا بينين كي بما نكري انكار انكار دكن ويوم نحشرهم ابيا ناصيبهم محذوفا نسبة ابي كنا نسبة بي يوم ظرف كريا محذوفة تقديره ويوم نحشرهم كان كيت وكيت رجب امي وحشر بكين او اوابه فتريك كيت أو ها بروجك من ورحش ماني فتريك أو أعطي تركن ليبقى على الإبهام الذي هو داخل في التخويف أو
yani yevme teni ev hatiye telkirin kâne keyte ve keyte hatiye telkirin yani hatiye hazır kirin lesser el lesser mübhemtiye maye jibuy ku dizik evi da ev korku o dehşet bimine eyne şurekavukum yani alihetukum illeti cealtumuha şurekaen lillahi kavan ilahi kuvvetkir şirike khuda ve van garan bu şirik şu khuda kavul kunem beraberin beraberin ve halas kir ve kavlu الذين كنتم تزعمون أوانك وإدعاءك معناه تزعمونهم شركاء وإدعاءك وتقول فانا شريك خدانا فعزف المفعولان يعني تزعمون تزعمونهم شركاء هم شركاء تفق مفعول شو نعسفه وقري أن يحشرهم ثم يقول بالياء في مظهر درجات قوتن وإنما يقال لهم ذلك على جهة التوبيخ شما جوانا تقول خداش خود زانا اولو كنه جبونا وان رزيل بكن ويجوز ان يشاهدوهم ويجوز ان يشاهدوهم إلا أنهم حين لا ينفعونهم ولا يكونون منهم ما رجوا من الشفاعة دبيت درستك وانا يعني وان بوتي خو وان ببينن جي وان ببينن مشاهده وان ببينن جي فقط ده زمانه كده يكون نكر من في عطا وان بدن او شفاعتك وجوان رجالك او نكر من شفاعتك فكان فكانهم غيب غيب عنهم سانكي افانا غائب نل نل وين نل برجع وان يقصى يعني كارم وان بين ديتن ون ديتن وان وكذا وان يحال بينهم وبينهم او سانكي هاتيه پردكرن دنا بينهم وان هر ديالا في وقت التوبيخي دو وقت خدا وان رزيل دكا ليفقدوهم في الساعة جبويكو وان قيب بكن دو ساعة دا خدا وان توبيخ دكا الذين علقوا بهم الرجاء فيها او ساعتكو علقوا بهم الرجاء فيها او ساعتكو او اميدا وبغلا مشيوان دكنا ادو ساعة دا وان قيب دكا فيرون مكان حزنهم وحسرتهم او دبينن دجيه كو او اميد ورجابكن امانا حسرته وحزنه دبينن يعني نكارن فاني هاني تشكي جوانا بكن والوين اي كلام كيف فتنتهم يعني خزي خزي وحسرتي ها ولا خبرت خزي رزيلتي وان وحسرت وان راست تمام من يانش خوند فتنتهم ابيا يعني كفرهم كفر وان والمعنى ثم لم تكن عاقبة كفرهم سونجا كفر وان باشياوي الذين لزموا أعمارهم عمري خد تفكروا لو يعني بغلامشي وي كفر اخو كربون وقاتلوا عليه اول السروي كفر اخو قتال كربون وافتخروا به او بي افتخار كرم هذا بيدا اوي كفر وان تي ميداني وقالوا وان دقو دينو ابائنا دقو ابيا ديني بابو كالمه ام لسر ديني بابو كالمه مجادل الدن ام ندبو الا جحوده الا وينكار دكم والتبرؤ وَتَبَرَّأَ مِنْهُ أَوْ شيء بيريد كن لم تكن عاقبة كفرهم إلا جحوده أصون جاء كفر وند إلا وينكار لكن أو شيء بيريد كن أو دبا خبر لم تكن والحلف على الانتفاء من التدين به أو صندق إلا جحوده وتبرؤه والحلف او جاء عذاب سبيد الباء صون دخورا على الانتفاء من التدين به ج كم ام مرة بي السبب كفر دين دارتية كرية او صون دخون كو ابيا نفي جمع ما بيتشتي نكرية ويجوز ان يراد دبكو ولا ارادة كن ثم لم يكن جوابهم الا ان قالوا جوابه وندبو الا اواد قوتن الا ان قالوا يعني كنت قوتن ما بيتشتي نكرية
ام سون دخون به خدا کو رب میه ام نج مشرکانه افسون یه فتنه تن ا اویا دبو فتنه اویا جوار اند دات کودن فتنه شما لی انه کذیبن اف چکی بیا بره من ها کذبنی نشما کردیم دخونی انه کذبن والا آمب زیر زبره لو مام دخونی نه Mene. Kiz bu kezib yek ha. Yani kezib ji mazdar mazdar kezib de. Ve quri et tekun bi tayyatiye ve fitnetuhum bin nasbi. Ve ve fitnetuhum ji atiyahum. Ve innema ennes en qalu şema me ennes ki ati en qa en qalu en qalu ka me ennes ki atiyahum. قالوا والله ربنا قد قالوا لم تكن ها وانما انس لم تكن من انسياتيه ان قالوا لوقوع الخبر مؤنسا فتنه نوصل انه وقال الزجاج ان النصب فتنه على خبر تكن اه اري قالوا الاسم اري ان قالوا اسم تكون فتنة خبري ايه فقلت تكون وحالتك وفاعله ان قالوا شما لان ان قالوا هو الفتنة عين عبارة جدونا تمام يعني لقولي خبري خوب بان نسياتي لقولي خبري لسان كقولهم وكقولي عربة من كانت امك من كانت امك أمك يا أمك أمك من كانت أمك والله قال أمك براسته أديتك كيا أمن مذكرة وفعل هو تدا مثل ترى رجيم المني بقى أمك إيش بقول خبره خبر ما الناس كانت شو ما الناس كياتي وقول يا بالياء بياء جاتي قلنا وناس بالفتنة وبالياء والتاء مع الرفع الفتنة جاتي فتنة تو جاتية لم يكن جاتية ماله أم در باسطة من وقرئ ربنا بالنصب على النداء يا ربنا والله ربي نمبو والله ربنا والله يا ربنا وضل عنهم وغاب عنهم ما كانوا يفترون أن يفترون إلهيته وشفاعته أمكو وراء فراد كرن بإلهتيوي وبشفاعتيوي أو قايب دبن فإن قلت أقدر تبين كيف يصح أن يكذبوا حين يطلعون على حقائق الأمور شو درست أن يكذبوا فراء تكذبك حين يطلعون على حقائق الأمور يعني هل تشتبر شعبا للرواق يا متى إجابة شو رب فراء تكذبوا يمكن وعلى أن كذب والجحود لا وجه لمنفعته يعني عندي انكار كرن و تكذيب يعني جرى تو منفعتك تنه تو يعني وجهك يجي منفعته ويرى تنه تو انكار بك يجي بوشه يعني المعنى ويشيه قلت الممتحن ينطق بما ينفع وبما لا ينفع ابي كنت امتحان كرن عندي يعني خبر ده تشتكي منفعات بدا تشتكي منفعات ندى من غير التمييز بينهم يعني بني بما لا ينفع من غير تمييز بينهما حيرة ودهشة يعني مصابكو دي كبا محيار دبا عندي نظانة شبكة ها عندي حيرة ودهشة عندي هما بتشتكي منفعات بدا خبر ده تشتكي منفعات ندى خبر ده يعني جي خشاش يعني ما كبا دهشت يا ألا تراهم يقولون توانا بني أواد بيجن ربنا أخرجنا منها يا ربي تما درخيش بي جعنمي فإن عدنا فإن ظالمون أقد تكرر أم بفتر سر كفر أخوها بري أم أوجه ظالمان إيش هو ظانن وقد أيقنوا بالخلود أو يقين ظانج إيك كبا جعنمي بأبدي تدابه ولم يشك فيه وان شك جنت كد في هذا ديسا من في عدنا هذا جنب يجم
بله و قالوا و ماد گفت یا مالک لیقضی علینا ربک ای مالک ترکوان جهنمی برا رب تا حکم بکر سن برا ام بمرن یعنی ها و قد علیمو انه لا یقضا علیهم و انتظام بوش کن نای قضا کل سروان یعنی حکم کل سروان کن بمرن ام یا جزام بو دیمان کتشک من فی عد نادا وان جیل ودری جه بر هولو دهشتا وی روی پی خبر دیدنن و اما قولو من یقولو معناه ما کننا مشرکین عند انفسینا ها لبا خوه ما خوه مشرک نه حسما وما علمنا ان على خطأ ما نظام وجهك ام خطا ذكن في معتقدنا وحمل قولي انظر كيف كذبوا على انفسهم اجا من يركا تشاو تكذب كل سنه نفسه يعني في الدنيا للدنيا اذا تكذب نفسه قد كن ابيا فتمحل وتعصف ابيا تشتكي محاله وتشتكي بر يعني معنى قرآن هلناينة أمانا راضبن كنا مشركين والله ما كنا مشركين اللي جاء مخوم أمنا مشركين ايه أقلمنا أننا على خطين أم سر خطين أم بيان نزان دي إكي قادة خدا انظر كيف كذبوا على أنفسهم يعني دي دنيا إدا أليا ويأي بمعنى كمي فتمحل وتعصف وتحريف من لأصح الكلام إلى ما هو عين ويفهم. بلى. أبي تمحله يعني معناه كي بتشخد ديكي تقتل أدور الله مش كيف سكنه يعني وضعيته. سيدة بني اللي بليد بيتش دبجة إشارة إلى خلاف قال الإمام فخدين راضي قلت للناس في قولاني الأول قول أبو علي الجبي والقاضي عبد الجبار أن المحشرة لا يجوز إقدامهم على الكذب لأنهم يعرفون الله بالاضطرار فيلجؤون إلى ترك القبيح وأقبح القباح القول بالكذب وأتم الحلف عليه يصير صومغ فإذا يحمل قوله تعالى والله ربنا ما كنا مشركين على ما كنا في اعتقادنا وظنوننا مشركين لأنهم كانوا معتقدين أنهم كانوا موحدين طبعا ام دوام الذي ذهبوا اليه ليس هذا الكلام بمترجم من عنه بل وتحريف دقيق سلا وتحريف من التحسف وتحريف ابي تعريفا لافصع الكلام جبوا ان كلامي افصحك قرانا رغم تحريفك الى ما هو عي وافحام يعني تشتكي يعني عي يعني تشتكي يعني أي باطلة يعني أي شيء يا سيدة أي أي تبي لاتج أي شيء عين أي يعني تلا دمينة ها يعني تزن تلا شابكة كذا فيك يا زلا عين مني وإفهام يعني تلا أودبة يعني دلسة أي يعني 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 أوكا ها رعت وبيتكندبة يعني قلنا نكرة خبزة إفادة كرن تدر منها وإفحام إفحام جي يعني دبني وين جواب إذا دمينا نصا دمينا دمينا ساكت دبا مالي لأن المعنى الذي ذهبوا إليه يو تشوا أبو علي وقاضي عبد الجبار بنا هباري زمخشرين زمخشري وكو ناضجة دبرد وكو المعنى ناقة لأن المعنى الذي ذهبوا إليه ليس الكلام بمترجم عنه ولا منطبق عليه كلام نمر لأن المعنى الذي ذهبوا إليه معنى أبانار تشونب بالبا ليس هذا الكلام بمترجم عنه أب كلامه هاني ويترجمه ناقة يعني او معنى كجي دقنا ما او اب عباره خدا ويتشينا ده افاده كرنا ولا منطبق عليه او تام تامنا يعني وكا قلبق طبقا خو ببينه تام بصا ويمش بنا با وهو ناب عن اشد النبؤ او دورة جي بدوربونا كافر شدتني او معنى جي درناي يعني دقو
دقو أب هنجيب أب في مشينينا أوصينا أو معنى هذا أو معنى جبرادنا يا وما أدري ما يصنع وما أدري ما يصنع من ذلك أهل ظالم أو بتشبه تفسير تشبه صنعتك تشقصتك بقول تعالى يوم يجمعهم الله جميعا وقت خدای تعالى من تواتو بك فيعرفون له أو يصوم بخش خدارة كما يعرفون لكم شوكو جوارا صوم وبنا ربا أعطون نك إباريخ كلام خدد بك يوم يبعثهم الله خدر رأيك بشينا بدرمي يا ديني بيد مسألة شوات يعني دلي رجع قيامتي رجع قيامتي نكار اللي قارش خدا في الرابكين إيه أبا يصوندهم ويحسبون أنهم على شيئنا ويحسابكم أو رسات تشتكينا ألا إنهم الكاذبون ونشيار ملك أوج في الركانة آدمة كيف يرجع قيامتي في الرابكين قيامتنا الدنيا أوجد ما قيامتنا الدنيا تفسيرة الدنيا يانش هدنك أما يعني كو أبي كو وي بين لدنيا لسد دنيا جاري بكن أبي في آية لسد دنيا جاري بكن آه بعد قولي بشتي قوتنا خدايت على ويحلفون على الكذب وهم يعلمون او لسر براس صندقون او بلا بلا ظالم كفر رجيم فشبه كذبهم في الآخرة بكذبهم في الدنيا هاتي تشبيه كرن افروانا تشبيه بكذب الدنيا يانش كبيا شو يعني فشبه كذبهم في الآخرة بكذبهم في الدنيا يعني شو بهم في الآخرة أبي دلوا آخرت مشرك. إذا أبي بدي آخرت كلي أي دنيا بنزل أي آخرت كلي أي دنيا هذه يانش كلي يا. أو قاضي عبد الجبار وأبو علي الجباي. أنا وين مساكني؟ سيد عباس الفرا. ألو. أفندم. يا الفرا نبصه. بس